خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ھاجىمنى سەھنىگە ئېچىلىش سۆزى قىلىپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. سەھنىگە مەرھەمەت. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. الحمد لله والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. ئەزىز مۇھتەرەم ئۇستازلىرىمىز، سەپداش قېرىنداشلىرىمىز، ئاچا-سىڭىللىرىمىز، ھەمشىرەلىرىمىز. ھەممەيلەننىڭكى مۇشۇ ۋاقتى خەيرلىك، بەرىكەتلىك بولسۇن. ئاللا تائالا بۇ سۆھبەتنى، بۇ مەجلىسنى دۇنيا ۋە ئاخىرەتتە مىزانىمىزنى ئوڭدىن ئالىدىغان سالىھلارنىڭ قاتارىدىن قىلىپ بەرگەي. ئىنىمىز لوقمانجاننى تەقدىرلەيمەن، رەھمەت ئېيتىمىز. ئۇزۇن يىلنىڭ ياغى، يەنى تۈركىيەگە كەلگەندىن ياغى دەيلى، تىنىمسىز ھەرىكەت قىلىپ، ئۆزىنىڭ دىققىتىنى، تىرىشچانلىقىنى مۇشۇ ئىنسان يېتىشتۈرۈش، تەلىم ۋە تەربىيە، ئىنسان يېتىشتۈرۈش، بالىلىرىمىزنىڭكى ئانا تىلى، ئەخلاقى، كۈلتۈرى، مەدەنىيىتىنى يېتىشتۈرۈش ۋە سىلىگە ئوخشاش ھەمشىرىلىرىمىزنىڭكى كۈنلۈك ھاياتىدا تېخىمۇ ئۆزىنىڭكى ئاياقلىرىدا تۇرالايدىغان، ئۆزىگە بولغان ئىشەنچىنى تۇرغۇزىدىغان، ئۆزىنىڭ ھاياتىنى ئۆزىنىڭمۇ كۈچ-قۇۋۋىتى بىلەن ياشىيالايدىغان بىرەر مەنپەئەتلىك، خەيرلىك، كۈچلۈك مۆمىن بولۇشى ئۈچۈن تىنىمسىز تىرىشىپ كەلدى، كۆپلىگەن نەتىجىلەرنى قولغا كەلتۈردى. مانا بۈگۈن مۇشۇنچىلا ھەمشىرىلىرىمىزنىڭكى ئۆگەنگەن كەسپىنىڭ ئاخىرلاشقانلىق مۇناسىۋىتى بىلەن بۇ يەرگە يىغىلغانلىقىمىزمۇ مانا بۇ قېرىندىشىمىزنىڭكى مۇۋەپپەقىيىتىنى، ئىرادىسىنىڭكى نەقەدەر ئىزچىل ئىكەنلىكىنى بۇنى كۆرەلەيمىز. بۇ سورۇندا باشقا گەپ قىلىشنىڭ ئەھمىيىتى يوق دەپ قارايمەن. مۇھىم بولغىنى، بىز ئىنشائاللا شەرقىي تۈركىستان داۋاسىدا مۇھاجىرەت ھاياتىمىزدا مۇۋەپپەقىيەتلىك بولىمىز دەيدىكەنمىز، بىز ھەر ساھەدە يېتىشىشىمىز كېرەك. مەيلى ئۆزىمىزنىڭكى ئىجتىمائىي جەمئىيىتىمىزنى مىللىي ۋە ئىسلامىي روھ بىلەن ياشىتىپ، كۈچلۈك بىر دىياسپورا يارىتىش بىلەن بىرگە، ھەر ساھەدە تەخەسسۇس ئىگىلىرىنى يېتىشتۈرۈشىمىز، ئائىلە كۈلتۈر مەدەنىيىتىمىزنىڭ كۈچلىنىشى، ئىقتىسادتا ئىگىلىك تىكلەش، ئىلمىي ساھەدە، ئىلمىي دۇنياسىدىمۇ، ئاكادېمىك ساھەدىمۇ ئوخشىمىغان نۇقتىلاردا مۇۋەپپەقىيەتلەرنى قازانغان كۈچلۈك بىر ئۇيغۇر دىياسپوراسى، كۈچلۈك بىر شەرقىي تۈركىستان دىياسپوراسى يارىتىش ئۈچۈن پۈتۈن بارلىق تەشكىلاتلىرىمىز ئۆز تەخەسسۇسى بولغان قۇرۇلغان جەمئىيىتى ۋە ۋەقپىنىڭكى ئاساسىي قانۇنلىرىغا ئۇيغۇن بىر شەكىلدە ئۆز ساھەسىدە قىلالايدىغان ئىشتا كەسپىيلىشىپ، خەلقىمىزگە، مىللىتىمىزگە، داۋايىمىزغا تەسىر كۆرسىتىدىغان، خەيرلىك نەتىجىلەرنى قولغا كەلتۈرىدىغان ساھەدە خىزمەتنى تەرەققىي قىلدۇرۇشقا ئېھتىياجىمىز بار. بىز بۇنىڭ ئۈچۈن خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىمىز بىلەن، قېرىندىشىمىز لوقمانجان ۋە ھىرا جەمئىيىتىدىكى بارلىق سەپداشلىرىنى تەقدىرلەيمىز. بۇ قېرىنداشلىرىمىزنىڭمۇ يەنە بۇندىن كېيىنكى يەنە بۇ قىلماقچى بولغان پىلان، پروژە، لايىھەلىرىدە بىز ماددىي، مەنىۋى جەھەتتىن، ھەر جەھەتتىن قوللاپ-قۇۋۋەتلەيدىغانلىقىمىزنى بۇ يەردە بىلدۈرىمەن. ھەممەيلەنگە مۇشۇ ئوقۇشنى پۈتتۈرۈپ، بۈگۈن دىپلومىسىنى ئالىدىغان قېرىنداشلىرىمىزغا بۇندىن كېيىنكى ھاياتىدا خەيرلىك، بەرىكەتلىك بولۇشى، ئائىلىسىگە خەير كەلتۈرۈشى، داۋايىمىزغىمۇ كۈچ-قۇۋۋەت قېتىشىنى تىلىگەن ھالدا سۆزۈمنى ئاخىرلاشتۇرىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مۆھتەرەم ئۇستازلار، ھۆرمەتلىك ئاچىلار، سىڭىللار، قارىلىرىمىز، قېرىنداشلىرىمىز. مانا مەن بۇ يەردە رەئىسىمىز سۆز قىلغاندىن كېيىن ھەم ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى، ھۆرمەتلىك سەئىدۇللا ھاجىم گەپ قىلغاندىن كېيىن ماڭا سۆز بېرىلىشى مەن كۈتمىگەنتىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىز شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى بولۇشىمىز بىلەن نۇرغۇنلىغان پائالىيەتلەرنى، نۇرغۇنلىغان خىزمەتلەرنى قىلىشنى ئۈمىد قىلىپ، شۇنى نىيەت قىلىپ يولغا چىققان. لېكىن ئۈمىد قىلغان بەزى خىزمەتلىرىمىزدە كەمچىلىكلىرىمىز بولغانتى. ھىرا ۋەقپى ۋە ھىرا تەشكىلاتى قۇرۇلغاندىن تارتىپ ھازىرغا قەدەر بىز قىلالمىغان، كەمچىلىكلەرنى، بىزدە قاپ قالغان كەمچىلىكلەرنى تولۇقلاپ كەلدى. مەيلى تىل كۇرسى بولسۇن، مەيلى ھازىرقى بىز مۇراسىمنى قىلىۋاتقان تىكىش كۇرسلىرى بولسۇن، باشقا كۇرسلار بولسۇن، مۇشۇ پائالىيەتتە، مۇشۇ مەيدانلاردا، مۇشۇ ساھەلەردە ناھايىتى ئاكتىپ خىزمەت قىلىپ كەلدى. ئۇزۇندىن بېرى كۆزىتىپ تۇرۇۋاتىمىز. تەقدىرلەۋاتىمىز. ئاللا رازى بولسۇن. بولۇپمۇ لوقمانجان مۇئەللىمگە مەن رەھمەت ئېيتىمەن، ھەقىقەتەن تىرىشتى. بۇ قەدەر تىرىشىشنىڭكى نەتىجىسىنى ھازىر كۆردۈم. مەن نۇرغۇنلىغان يەرلەرگە بارغان ۋاقتىمدا، يەنى كونفېرانسلارغا جىق يەرلەرگە باردىم. بارغان يەرلەردە شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئەھۋالىنى ئېيتىپ، بولۇپمۇ ئىستانبۇلدىكى ھەمشەھىرىلىرىمىزنىڭكى ئەھۋالىنىڭكى يامان ئىكەنلىكىنى، نۇرغۇنلىغان ئائىلىلەر، ئىككى-ئۈچ ئائىلە بىر يەردە ئولتۇرۇۋاتقانلىقىنى، بۇلارنىڭكى ياردەمگە ئېھتىياجى بارلىقىنى سۆزلەپ ئۆتكەن ۋاقتىمدا، بەزى تەشكىلاتلار بىز ياردەم قىلايلى، ئەمما بېلىق تۇتۇشنى ئۆگىتىپ قويايلى دېگەندەك مۇنداق گەپلەرنى قىلدى. ھەقىقەتەن لوقمانجان مۇئەللىم ۋە ھىرا تەشكىلاتى خەلقىمىزگە بېرىشلا ئەمەس، بېلىق تۇتۇپ يېيىشنىمۇ ئۆگىتىپ قويۇۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە ئۆلىمالار بىرلىكى رەئىس ۋەكىلى مەھمۇتجان داڭغىنلارنى سۆزگە تەكلىپ قىلىمىز. قېنى، سەھنىگە مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئولتۇرغان ئۇستازلار ۋە بۇ يەرگە كەلگەن ھەمشىرىلەر، ئاچا-سىڭىل، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىڭلاردىن رازى بولسۇن. قېرىندىشىمىز لوقمانجاندىن رازى بولسۇن. كەلگەندىن بېرى مەيلى تىل ساھەسىدە بولسۇن، مەيلى ھەر خىل ھۈنەر كەسىپلەرنى ئۆگىتىشتە بولسۇن، ئالاھىدە كۆرۈنەرلىك خىزمەت قىلىپ كەلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى خىزمەت قىلىشقا نېسىپ قىلسۇن. مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىنى ئەسلىتىپ، گېپىمنى ئاياغلاشتۇراي. پەيغەمبىرىمىز: «من بات كالا من عمله بات مغفورا له.» ھەر قانداق بىر ئادەم ئۆزى ئىشلەپ ھېرىپ ئۇخلىسا، ئۇ ئادەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا گۇناھى مەغپىرەت قىلىنغان ھالدا ئۇخلايدۇ دېگەن. يەنى ئۆزى مەيلى تىككۈچىلىك قىلسۇن، مەيلى ئاتېليەلەردە ئىشلىسۇن، نەدە ئىشلەپ، شۇ ئىشلىگەنلىكتىن ئىنسان قاتتىق ھارىدۇ، چارچايدۇ. مۇشۇنداق چارچاپ ياتقان ئادەمگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەغپىرەت قىلىدۇ دېگەن. بۇنىڭدىن دىنىمىزنىڭكى ھەر قانداق بىر مۇسۇلماننى، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ئۆزىنىڭ قىلىدىغان ئىشىنى جايىدا ياخشى قىلىشنى تەشەببۇس قىلىدۇ. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر بىر ئىش قىلساڭلار، بۇ ئىشنى ناھايىتى ياخشى پۇختا قىلىڭلار دېگەن. مانا بۇ ئىشنى ياخشى پۇختا قىلىشنىڭ ئۆزى بۇ مۆمىنلەرنىڭ سۈپىتى. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىزدىن، مەيلى ئاياللاردىن بولسۇن، ئەسلىدە ئەرلەرنىڭ بۇرچى، مەسئۇلىيىتى ئۆزىنىڭ ئائىلىسى، ئايالى، بالىلىرىنى بېقىش ئىدى. ئاياللار ئۆزىنىڭ بالىلىرىنى ياخشى تەربىيەلەپ، قاتارغا قوشۇش، بۇ ئاياللارنىڭ بۇرچى، مەسئۇلىيىتى ئىدى. لېكىن بۈگۈنكى شارائىت ئاستىدا، ئىستانبۇلنىڭ، تۈركىيەنىڭ شارائىتىدا نۇرغۇن ئەرلەر شۇنداق تىرىشىۋاتقان بولسىمۇ، نۇرغۇن ئەرلەر نۇرغۇن جاپالارغا چىداۋاتقان بولسىمۇ، لېكىن قولغا كەلتۈرگەن، ئالغان مائاشىچۇ دېسە، تۇرمۇشنى قامداشقا يەتمەيۋاتىدۇ. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، نۇرغۇنلىغان ئۆزىنىڭ ئەرلىرىدىن ئايرىلغان، ئەرلىرى ۋەتەندە قالغان ياكى باشقا يەرلەردە قېلىپ قالغان ئاياللارمۇ خېلى كۆپ. بۇلارمۇچۇ دېسە، نۇرغۇن ئىشلارنى قىلىشقا مەجبۇر بولاۋاتىدۇ. مۇشۇ يەردە ئولتۇرغان ئاياللارنىڭكى باكايېتىپ، ئۇياندىن بۇياندىن ياردەم بىلەن ياشاۋاتقانلاردىن چوقۇم بۇلارنىڭ پەزىلىتى، بۇلار ئېرىشىدىغان مۇكاپات دۇنيا ۋە ئاخىرەتتە نەچچە ھەسسە يۇقىرى بولىدۇ. شۇڭا ئولتۇرغان ھەممەيلەندىن ھاياتىمىزدا تىرىشچانلىق قىلىش، ھۇرۇنلۇققا خاتىمە بېرىش، مانا بۇ بىزنىڭ ئاياللىرىمىزنىڭ سۈپىتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ يەردە ئولتۇرغان ھەممەيلەننى ھاياتىنى بۇنىڭدىن كېيىن تېخىمۇ خاتىرجەم، بەختلىك قىلسۇن. ئۆزىنىڭ ئائىلىسى، بالىلىرى بىلەن خاتىرجەم ياشاشقا نېسىپ قىلسۇن. ھەرقانداق قىيىنچىلىقتىن ئاللا ئۆز پەزلى بىلەن ساقلىسۇن. قېرىندىشىمىز لوقمانجانغا ۋە شۇنداقلا ھىرا ۋەقپىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭدىن كېيىن تېخىمۇ نۇر ئۈستۈن مۇۋەپپەقىيەتلىكنى ئاتا قىلسۇن. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. ئامىن. ئۇستازىمىز مەخمۇتجان.